ہر طرف تساں تکسو تاں تساں کی نظر آسی میرا ہی میرا۔ تے اتھوں جیہڑا نا جی اڈنے کیا جہاز، پاپا ہور بانے سے اتھوں جہاز اڈنے۔ سو جا بجھا سی نا ایئرپورٹ بنی رہیا، او اسے جگہ بنی رہیا سی۔ ابراہیم احمد فرام یو کے۔ بھائی یار یو کے ہونے آ جی، افتخار ہے نا۔ اچھا۔ تے اے یاسر صاحب ہوراں نے دوست فرینڈ۔ ٹھیک ہے۔ یار اس ملاقات کرساں میں۔ کے جا رہنے وے؟ اساں جناب بٹلی رہنے آں تے انگلینڈ بریڈفورڈ رہنے آں۔ تے کسا پچھانتا نے؟ پچھانتا جی، تساں نیاں یوٹیوب پر فلماں تکنے رہنے آں سارے۔ آنے اتھاں نے عوام تکنی ہے، بڑی بڑی ٹی ویاں پر۔ بالکل جی، تکنے سارے تکنے، یوٹیوب پر اساں وی تکنے آں۔ تیاں بایا نا گڈی کھلائی سا مریا نا۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھاک ہسو، خوش باش ہسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت چ پھر حاضر ہوئے جی اک نئی ویڈیو کی تے۔ دھپ صحیح تپنی پئی ہے۔ تے اساں کی آرام نال دھپے چ وی کول لانا، دھپے چ اساں باہر نکلی چھنا۔ اس ویلے میں پہنچی آں جی سیاکھ روڈا، اچھو تساں تکنے ہوسو، تساں کی نظر آئی رہے ہوسن ٹرک۔ اے وی اج کل ریتا شیتا کڈی رہے، سونا شونا کڈی رہے۔ باقی دھپ جیہڑی ہے نا جی، او صحیح تپنی پئی ہے۔ دھپ آلی سائیڈ تے منہ سیدھا نہیں ہونا۔ پھر وی اساں جیکٹ شیکٹ لائی تے آئی گئے آں، کیونکہ اجے سردیاں ہے یا، اور جے سردیاں ہے جی، او راتی آں، دیہاڑیاں نہیں آں۔ دیہاڑی تے ایہہ دل کرنا ہے، بندہ کوٹی شوٹی لائی تے سٹی ہویا۔ تے باقی اگے میں جانا ہونا سا رٹے یا اگے چوڑی والی سائیڈ جانا ہونا سا، تے اج پتہ لگا او پاپے ادھر ہے سا، تے میں پھر اج کھلی گیا روڈے پر، انہاں نا انتظار کری رہیا۔ تے باقی اساں تکو سیاکھ روڈ سنسان ہے، کوئی بندہ اتھا نظر نہیں آئی رہیا کہ کوئی بندہ آئی وی رہیا یا نہیں آئی رہیا۔ نہ پاپا عثمان نظر آئی رہیا تے نہ پاپا جہانگیر نظر آئی رہیا۔ باقی ہن اتھا کھلساں جی، انہاں نا انتظار کرساں، او پاپے اچھن ہے تے پھر اگے نکلیے۔ لو جی، آخر کار جنہاں نا انتظار ہے سی، او آئی گئے، اپنا چپیا منہ گھندا، نال کتا وی گھندا۔ اسی تے کوئی چھوڑی چھوڑ۔ اے کھیری آلے نی نشانی ہے، میں اس کی اے کھیری آلے نی نشانی کونی ہے، تساں نال آندا آ۔ اساں کھیری کرتے ہوئے نشانی کھیری آلے نی ہے۔ نہ، نہ، اے کھیری آلی نشانی کون ملدی سی نا۔ اصلی سچی پچھو نا، کھیری نی نشانی دور پچھان لینی۔ چھوڑو جی، باقی ایسا کپڑے تکو تے اس نا رنگ تکو ہے۔ رنگا ہی چھوڑو۔ لباس تے ہر بندے نے کہہ جائیے سکنا۔ لباس نہیں نا، اس نی چمڑی ہے۔ پوزیشن تکو۔ اس نی چمڑی ہے تے تساں نے کپڑے۔ اے پاپا کون ہے؟ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ کیا چیز ہے؟ اے بلا ہور آئے، بلا ہور۔ ہاں، مشہور ہستی نال باؤ جی۔ تساں مشہور ہو تساں؟ اے جناب، اساں موٹر سائیکل مکینک ہاں، رکشے خراب کرنے آں، جنریٹر خراب کرنے آں۔ خراب کرنے آں؟ خراب کرنے آں۔ کوئی چیز ٹھیک وی کیتی نے کدے؟ ٹھیک کیتی نا، بندے، بندے۔ بندے ٹھیک کرنے۔ ہاں جی۔ اوہ جی۔ یہ بندے خراب ہے۔ میں تو تھیا ہی سدھریا ہویا نا۔ میں تو خراب ہے ہی نا، میں تو ٹھیک بندہ۔ نہ، تساں ماشی جی گریٹ بندے ہو، کیا کرنے ہو ماشی؟ کوئی جی رہے؟ اے جناب، جائی رہے اساں چاچے نے محلہ ہے۔ چاچے نے محلہ ہے۔ چاچے نے محلہ، آنے بہت سوہنی جگہ ہے۔ کیڑا محلہ ہے چاچے نے ہن؟ تے کیڑا محلہ سی؟ پوٹھا شیر۔ پوٹھا بنگش وی ہے تے پوٹھا شیر وی ہے۔ اس وی نال کی جو پٹرول کیسے ساتھ ہونا اتنا؟ ہالا، چلو، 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 چلو۔ اس بنے اتنا۔ ہاں، اس ہی۔ باقی سائیڈ ہو جائیے، ایکسٹرا کی لگا ہویا ہے۔ ارے سائیڈ پر ہوئی جاؤ ہے۔ باقی اساں تکو جی پچھے شیر وی جائی رہیا، مارکا لگا ہوا رہے تک تھوڑا، ہائے، ہائے، ہائے۔ روز ہوا منہ گھنٹا آئی جانا، کوئی منہ بندہ چینج وی کدا کری اوڑنا۔ ہاں چودھری، کیا حال ای؟ اے اگے وی اک بندے مکی اے گل آکھی سی۔ ملو ورنہ نو ملنے۔ نو ملنے۔ ملو نا، ملو نا۔ ہائے، ملنے آں۔ براہ لگا سی۔ کتھے رہنے ہو؟ اساں رہنے آں ماڑے پشوکر، ماڑے پشوکر۔ اے بابا، ملنا کونی ہو، رہی گئے ہو، ملنے ہونے دا ہے۔ آپ تعارف دسو، آپ تعارف کراؤ۔ عوام کی ادھر منہ تکو ادھر۔ ہاں۔ انہاں نی شادی آئی جی بہت ہی جلدی۔ تے بہت جلدی اساں کی دسنا ہے اپنا ولیمہ وی تے برات وی۔ جی۔ کوریج کرنی ہے اتھے۔ منگنی دی ویڈیو سب پہلے لانی ہے۔ مبارک ہویا نی۔ انہاں نی منگنی۔ جی۔ تسی مبارک ہویا ہے۔ جی۔ تہاڑی شادی لگی اچھنی۔ کہ اپنا منہ کیاں نہ چینج کرنے، اوہ کیتا آئی جانے ہو روز۔ گیا ساں سویرے نئیا کول بتھیری محنت کیتی، میں کوئی تھوڑا جہا تری اور پانی تروڑ نہیں کیتا۔ اج بھائی اج بنائی ہے، جمعہ تے کل اچھیاں پھر۔ اسی آیا اسی پیسے بدھی گئے نے۔ نہ، روپیہ 100 منگنا سی، میں اج صبر کر، پھر کل تی گٹھا۔ اے ہن دیہاڑ لائی چھاں تو پھر کل 150 روپیہ تی گٹھا دیساں۔ تے باقی اج کتھے جلیا نے اساں کی؟ اج پوٹھا شیر سے جلیا۔ پوٹھا شیر؟ ہاں۔ اپنے پرانے گراں؟ پرانے گراں۔ نواں گراں کوئی دسیا دو چیزاں وچ رہ گئیاں سی جیہڑیاں اساں ویڈیو نہیں بنائی سکے، عوام کی یہ پایا۔ میں یار نواں گراں نہیں تساں دسیا، پرانا کیا دسو؟ نواں تے ماشاءاللہ وہ تساں دسنا، پرانے گراں نے اج وچ کوئی ایسیاں جگہاں جیہڑیاں عوام نہیں تکیاں، اج اساں کی او اساں انہاں کی دساں، او ساڑی ویڈیو انشاءاللہ پسند کرسن اج۔ لوک گڈیاں گیا کھڑنے تے پاپا ہور پرواسا نہیں رہے۔ ابراہیم احمد فرام یو کے۔ السلام علیکم۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ ٹھیک ہے۔ اللہ کا شکر۔ ٹھیک۔ اور سناؤ؟ تے بھائی یار یو کے ہونے آ جی افتخار۔ اچھا۔ تے اے یاسر صاحب ہوراں نے دوست اور فرینڈ۔ ٹھیک ہے۔ یار اس ملاقات کرساں میں۔ اے پاپا ہوری اتھا ملے جی، پاپے نال ملاقات کرنے آں فرام یو کے۔ اسپیشل اتھا اے کھلتے ملاقات کرنے آں سر۔ کے جا رہنے وے؟ اساں جناب بٹلی رہنے آں تے انگلینڈ بریڈفورڈ رہنے آں۔ تے کسا پچھانتا ہے نے؟ پہچانتا جی، تساں نی یوٹیوب پر فلماں تکنے رہنے نا سارے۔ اے کہ روڈا وچ جیڑا لنگھنا پچھانی کننا ہے۔ پہچانی کننا انشاءاللہ۔ صحیح۔ اور سناؤ؟ اللہ نا شکر۔ اتھا ویڈیو کسا تکنے ہویا؟ آنے اتھا نے عوام تکنی ہے بڑی بڑی ٹی ویاں پر۔ بالکل جی، تکنے سارے تکنے، یوٹیوب پر اساں بھی تکنے آں۔ تے بایا نا گڈی کھلائی سا مر نا۔ اتھا ولاگر اتنے ہوئی گئے تے کس کس نہیں تکنے اس وے؟ زیادہ تساں نی تکی نا جی۔ واہ۔ زیادہ تساں نی، ماشاءاللہ ٹھیک ہے، ویڈیو ہونیاں تساں نیاں۔ بہترین ہے۔ بیٹھے ہو انگلینڈ، بیٹھے ہو پاکستان تکنے آں۔ ہاں، دودھ بیچنا بھی دسنے آں، پکوڑے بھی، سارا۔ او ویڈیو میں تساں نی تکی ہے، جیڑا دودھ گھنے جانے بارش لگی سی۔ تے ہن تاں صحیح تپنی دھپ ہے نا۔ جی، ابوں گرمی۔ ہن تاں منہ ہی نہیں سیدھا ہونا ابا۔ یہ گل ہے، ابوں گرمی ہے۔ تے کتنا ٹائم ہوئی گیا تساں اتھا آئے ہاں؟ میں سر 3 ہفتے ہوئی گئے، بس یہ آخری۔ آخری ہفتہ ہے؟ جی ہاں۔ تے کیسا لگا تساں کی اتھا اچھی تے؟ ماشاءاللہ ٹھیک ہے۔ انجوائے کیتا نے؟ ذرا موسم بھی ٹھیک سی ہے؟ جی ہاں، ماشاءاللہ ٹھیک ہے، نائس ہے موسم، ویدر ہن اگے ٹھیک ہے۔ تے باقی ہن یو کے آلی عوام کیا آخنے ہوئے؟ یو کے عوام کی آخنے، اچھو پھرو ترو، ہن موسم ٹھیک ہے، نائس ویدر، اپنا ملک اچھی تکو۔ رکشہ بھی آئی گیا، موٹر سائیکل اساں گھر چھوڑیا۔ رکشہ اساں کی اگر لبھی جائے تو موٹر سائیکلاں کی کیا ضرورت ہے، پٹرول نی بچت بھی کرنی چاہیے۔ پاپا اے ہے، تساں تکو ہے، یو کے سو آیا، رکشہ اسی لبھا، یو کے آلیاں نی طرفوں گفٹ۔ یو کے آلیاں نی طرفوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک ماڑا پاپا، تساں سناؤ؟ اللہ نا شکر۔ اج کدھر بھلی گئے، ساڑے علاقے آئی گئے ہو؟ چاہ تے پکوڑے تے بسکٹ تے مٹھیائی تے سارا کی جشن آنے سونے علاقے چلنا پیا، ادریس صاحب۔ ساڑے علاقے چ کچھ بھی نہیں لبنا ہے۔ تکی کنا اتھا روڈا کیا سوائے بٹیاں سو۔ ڈاکٹراں نے بوٹے ہی ہے تے کنکاں ہی آں۔ انہاں نال اس ویلے کچھ بھی نہیں ہے۔ جنگیر رکشہ بیچی چھوڑا، جنگیر صاحب نے دیوڑا پونا ہونا۔ اے پارٹی تساں کراسو یا جنگیر صاحب کراسو نا؟ جنگیر صاحب کراسن، میں کیاں دیاں، میں کیا دکھی ہاں، میں رکشہ بیچی چھوڑیا۔ اس دکھی چ میں ایک ادھ شعر ہوئی جایا۔ ہاں جی۔ شعر آنا کہ جسے تم چاہو وہ محبت، جو تمہیں چاہے اس کا کیا، جس کے لیے تم روئے وہ محبت، جو تمہارے لیے رویا اس کا کیا، جس کے لیے تم تڑپے وہ محبت، جو تمہارے لیے تڑپا اس کا کیا، اور جسے تم چاہو وہ ملے وہ محبت، اور راشد صاحب جس کو تم نہ ملو اس کا کیا؟ اوئے، او تاں ڈبی تے مری جاسی۔ ڈبی تے نہ مری جاسی، او مکی آنسو آئی جانے شعر پڑھنے، کیونکہ بہت دل تساں بھی کسے روایا ہے پھر اس کا مطلب ہے؟ تساں بھی پھر کسے روایا ہے؟ کسے اساں کی روایا۔ اچھا، تساں ہی روایا۔ اساں کیا رواساں کسے؟ زیادہ رو نا۔ گڈی کی مارو سیلف۔ سیلف کتھا نے؟ اے تے کون پھل؟ او پھلاں ہی چھوڑو، سیلف مارو۔ اے تساں نقلی پھل دینے ہو، اصلی کی دو۔ نہیں، اس نی بیریو بونے نے، خراب نہیں نے۔ نہ، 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 اے چابی مروڑو۔ چابی مروڑو۔ چلو جی۔ اے دا رکشہ ہوئی گیا جی سٹارٹ، اے جائی رہے ہیں اگلی سائیڈ۔ اے اساں تکو جی، اللہ نے پوٹھا ہے، اور کدے کھلا ہوئی۔ جی اساں تکی نا بیک سائیڈ ویو۔ اے اساں تکی سکنے ہاں جی اگے نا ویو۔ اس ویلے اساں رکشے پر لیتے ہاں جی۔ تے پہنچی آئے ہاں جی، اے جنگل ہے، تساں تکو ہے، جدھر جدھر تساں تکسو ہے، تساں کی نظر اسی ہے جنگل۔ تساں جا بجھا سی نا ایئرپورٹ بنی رہیا، او اسے جگہ بنی رہیا سی۔ طرف تساں تکسو ہے، تے تساں کی نظر اسی میرا ہی میرا۔ تے اتھوں جیڑا نا جی اڈنے کیا جہاز، پاپا بنے سے اتھوں جہاز اڈنے۔ تے باقی تساں ماشاءاللہ ویو چیک کرو جی، تساں پار تکنے ہوسو، تساں کی نظر آئی رہیا ہوسی ہے جی ڈڈیال نا علاقہ، ڈڈیال شہر نظر آئی رہیا ہوسی ہے۔ اے جیڑا جا تساں کی نظر آئی رہیا چٹا چٹا، اے سارا ڈڈیال شہر نے۔ تے ادھر تساں ادھر اچھو ہے، تے تساں کی اے دا نظر آئی رہیا جی خادم آباد نا علاقہ، ماشاءاللہ بہت ہی خوبصورت ویو ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی پاپا؟ جی کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، اللہ کا شکر۔ کیا نام ہے آپ کا؟ علی۔ کون سی جگہ سے؟ ڈڈیال سے۔ ڈڈیال سے ادھر آئے ہیں؟ ہاں جی۔ بٹلی، ہاں ڈڈیال کا ویو دیکھنے۔ ہاں جی۔ یہ والا ویو دیکھنے سے۔ اے پاپا ہور آئے جی ڈڈیال سو اتھے، اے ویو تکنے سے۔ بالکل۔ تو باقی بیسیکلی تساں اتھے ڈڈیال نہیں ہو یا؟ نہیں، پنجاب دے۔ پنجاب دے۔ کدھر گئے سو ہے؟ اسی ڈڈیال تو میں گھومدا گھومدا اے ویو دیکھیا، رک گیا دیکھن نوں۔ باقی پاپا ہور بائی رہے سن اتھوں کوئی جہاز وی اڈنا ہے، تے جہاز اتھے اساں کی کوئی نظر کونی آیا اڈنا۔ تے چلو اے کہ نیکسٹ ٹائم اساں اتھے ایساں تے تساں کی جہاز اڈانے وی دساں جی۔ او رکشہ اساں کھلتا ہے جی، مڑی رکشے بہنے تے تساں جلنے آں جی پوٹھا شیر۔ جی ماڑے دوستو، آخر کار اساں پوٹھا شیر پہنچی آئے، تساں نظر آئی رہیا ہوسی جی بورڈ۔ تے ادھر تساں تکو تساں نظر آئی رہیا ہوسی لسہ بازار، اے تساں تکو عوام ساری نسنی جانی پئی ہے۔ اے پاپا روٹی کھانے پے، ہائے ہائے ہائے، بھوک لگی ہوئی ہے عوام کی۔ باقی اساں اس ویلے بیٹھے ہیں جی رکشے تے، سارے اس ویلے مصروف ہیں جی ویڈیو وچ۔ تساں تکو پاپا ہور نے سلام ہی کون تساں دینے ہو۔ میں سلام کسا دیاں، اس ویلے بیٹھے ہیں رکشے تے، دانی تے لفٹ ہی نہیں کرنا۔ دانی اس ویلے بزی ہے۔ ایک ناراضگی ہے راجہ صاحب ماڑی۔ کیا ناراضگی ہے؟ ناراضگی یہ ہے کہ تساں دانی بندے ہو، ذرا جانے ہو ویڈیو بنانے تے میں نال کھڑنے۔ تساں بزی ہو جی، تساں رکشہ چلانے ہو، تساں اسا کال کرو تاں میں 5 منٹاں ہی گیا، تساں مڑنے ہو گھنٹے بعد۔ اے تاں ساڑے پاپے لبھی گئے جی۔ السلام علیکم۔ اج کل رکشے اور سفر ہو گیا۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ حال ہے جی، ٹھیک ہو؟ کتھے گئے سو؟ اے پوٹھا شیر بنگش پھرنے آں۔ السلام علیکم۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے۔ اج کدھر بھلی گئے تے پوٹھا شیر تے بنگش آنے۔ پوٹھا شیر وی کوئی تے بنگش کوئی، دو علاقیاں سا نہ بھلی گیا۔ دوئے علاقے پھرے آں نا۔ واپس سجا کھبا دوئے۔ بنائی نا ویڈیو؟ ہاں۔ ہاں ہاں۔ تساں ٹائم دتا؟ اے نہ دین کیا ہوئی سکنا جی، کیا کرنے؟ زبردستی نہیں ہے؟ نہ، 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 زبردستی کون؟ تساں سناؤ ہے۔ کیسا لگا علاقہ؟ علاقہ تو بہت سوہنا ہے۔ اے ساڑے پاپے جہانگیر نا علاقہ ہے پرانا۔ ہاں، ہاں۔ ہن پاپا انہاں نا علاقہ، انہاں نا علاقہ۔ ہن پاپا جہانگیر سچانی ہونے۔ السلام علیکم۔ ہن سچانی ہونے۔ اے ڈیم وچ آئی گئے۔ مہاجر ہوئی گئے۔ مہاجر ہوئی گئے پاپے؟ مہاجر ہوئی گئے۔ ہاں، کدوں نے؟ 10 سال۔ اساں پہنچی آئے ہیں جی پوٹھا شیر۔ تے اس ویلے اساں تکو اگر چاہ تاں کون لبھی سی ہے، اے کہ جوس لبھا ہے۔ تے دانی بھائی نی اساں خواہش پوری کیتی، آنے اتھا کچھ پلانے کونی ہے۔ کسے نا پینا؟ پیساں نہ رکھو نا۔ نہ، نہ، پہلے پینا پیسی ہے۔ تکو جی، پھر آپ ہے پینا پیا کون نے، تے پھر اسی پلایا کون نے۔ اساں چیک کرو جی، ماشاءاللہ بہت ہی خوبصورت اساں کی کوٹھی نظر آئی رہی ہوسی۔ ادھر اساں ادھر پھرو ہے، تے اے اساں کی نظر آئی رہی ہوسی ہے، ماشاءاللہ بہت ہی خوبصورت مدرسہ، مسجد اساں کی نظر آئی رہی ہوسی ہے۔ اے جڑی مسجد جا ہے نا جی، زیر تعمیر ہے، کم اس طرح جاری ہے، مکمل نہیں ہے۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت اتھا درس گاہ بنی رہی ہے، دو سٹوریاں ہی ہیں اس نیاں۔ راستہ ادھر بھی جانا ہے، اے تے اس طرح گیٹ لگا ہے۔ تے ادھر اساں تکو ہے تے تساں کی نظر آئی رہی ہوسی ہے، ٹائل اس نی لگی، ماشاءاللہ بہت ہی خوبصورت ٹائل لگی ہے اس نے۔ گیٹ اساں کھولیا تے اس مسجد نے اساں اندر جائی رہے ہیں جی۔ مسجد نا ناں ہے جی مسجد عثمان غنی۔ ماشاءاللہ بہت ہی خوبصورت اس طرح کم ہو رہیا ہے۔ گلی توڑ پھرنی ہے تے باقی اساں تکو ہے، اے نچلا اس طرح حصہ ہے۔ ادھر اساں ادھر پھرو ہے تے اے اساں کی نظر آئی رہیا ہوسی ہے چھوٹا سا قبرستان اس طرح۔ السلام علیکم حافظ جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ جی، شکر اللہ کا۔ کیا ناں ہے تساں نا؟ ماڑا نام محمد شفیق ہے جی۔ کہڑی جگہ سوں؟ خادم آباد۔ خادم آباد سوں جی۔ کتنا ٹائم ہو گیا تساں کی اتھا ڈیوٹی کرنیاں؟ ماشاءاللہ، ہوئی گئے جی 8 سال ہوئی گئے۔ 8 سال ہوئی گئے۔ اے مسجد جو ہے، تعمیر نہیں ہوئی ہے، پوری طرح تیار نہیں ہوئی ہے۔ ہاں، تے تیار مکمل ہوئی گئی ہے ماشاءاللہ، خالی اے سائیڈ رہنی ہے پرلی۔ ٹھیک ہے۔ اے کون تیار کرائی رہیا؟ اے حاجی فاروق صاحب تیار کرائی رہے۔ ٹھیک، تو کتنا کو اور اسی ٹائم لگی جاسی تیار ہونے کی؟ تقریباً سال کھنڈ لگی جاسی۔ سال کھنڈ ہور لگی جاسی جی۔ جی۔ تو ماشاءاللہ بہت ہی خوبصورت تعمیر ہوئی رہی مسجد۔ جی، جی۔ اے پرندے جائی رہے اپنے گھراں وچ۔ ڈیم نا ایریا، تساں پتہ ہے ڈیم نے ایریے کافی پرندے ہونے۔ جڑے اتھا ڈیمے پر اچھے پانی شانی پینے، اساں تکنے اس وقت تے تساں کی نظر آئی رہے سن پرندے۔ اے جڑا ایریا ہے نا جی، ڈیم نا ایریا، اور سارا جو علاقہ ہے نا جی، جا ڈیمے نے کنارے کنارے لگنا، او سارا ڈیمیج ہے۔ اور اتھا نے جڑے ہے نا رہنے والے، او اجڑی تے اگے پچھے گئے۔ تے باقی اس ویلے اتھا تساں تکو تساں کی میرے نے میرے ہی نظر اچھنے سن، ہور کوئی چیز نظر نہ اچھنی ہوسی ہے، تے او پچھے تساں کی کوئی اجڑی ہوئی آبادی نظر اچھنی ہوسی ہے، اگے تساں کی کوئی مکان اتھا چیک بھی کرے سن اجڑے ہوئے۔ تے باقی اتھا فی الحال تاں کچھ ہی نہیں سی۔ باقی سورج بھی لہنا جانا، شام ہونی جانی ہے، مغرب دی نماز نا ٹائم ہی ہونا پیا۔ تاں اساں اس کول پہلے تساں کی نئے اجازت، اس دعا کہ تساں نی خدمت اسے طرح اساں نئی نئی ویڈیو کے حاضر ہونے اساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔